سلام تأنا بالله كم يتمسيو خبركم تملكتنا ساعة حد خوين مؤد زينا جمير لو مؤد زينا نمرحون عزريت بريو حبيركم كتأني فلما حتسر زيناتات قدماي منيستر دكتور أبي أحمد نخلت أمر رحتات شومت هبام قدماي منيستر دكتور أبي أحمد كابت شعت مسكرم جميرو نخلت أمر رحتات شومت هبام اللهم بزي مسرات دكتور إيوب تكالين جزاء بهراو بانكي نويزرو الناتالم ملسة بمنيستر معارك حالة في تقلقالوت كوميونيكيشن منغست جيرو مشامم بيت صحفة قدماي منيستر أفليتهم أب كل الصومالي زلعو قرص أجا أسر ولدون منبار لعقمي إلهم مكتل قدماي منيستر تمسكن ترونه هنزت عبي قدم في الداس إثيوبيا مزامو سعمو أب كل الصومالي كتما جوجا حزبا وسلف دقاف تخيدوم توم مكتل قدماي منيستر بتخلل تسالت السلفيت أمتها بمقبار بزم حلالف وملختي أبتخلل سرعي السلف دقافات أنا خير كان مبراخ لمعات نمسلاتن نمرقات سنك خمس خون تزاريبهم أبتخلل أبستفلاليو ختماتاس نمحلالف ملختات منغستن هزبن براخ إثيوبيا إيدن إتتحاحزهم مقعزهم بقلصي زرعي وانقواتات لمعاتهم إلام مزام هداسة بصعري تاريخ ملوات كم زكال نهزب خلال صومالي مرأي يخوين والله خبلون قليتهم منيستر كتمان مسارة لمعاتنا بكل العفار كتمان لوغيا سمران الزكايد عسراي فورم كتماتات إثيوبيا سرحة تمدلاو يوغنو لويلوم منيستر كتمان مسارة لمعاتن جالتو ساني سرحة تمدلاو عمل كيتان بزهابو مجلسي ات فورم عبيت كتماتات نلهقات كتماتات بالزبل مري حساب ككايديوم أبت فورم للحدميتن 5 كتماتاتن تكالاتن كم ساتفو بمجلات نت فورم زدليو سرحة تقدم مدلاو ناتوغنو 5 خون فليتن ات فورم مبصحي مصا الزبن معباله زخونا كتماتات لوطن لمدن بتمطات ان غعزو عبيت نخصقوما لعل استواصو خمزهلو حبيران تساتفت ختماتات مزغبن كساب 30 مسكرم 2018 عام تمرت كزاز ما خمزلون اتن منيستر اتحساسيبانين ات فورم كابشو دوشتخ 17 حدار 2018 عام تمرت ككايديو أبدي ساباز تخيد خلأي جوباي كلمة واللوتي أفريقيا مرها قبل حملة أثر بمدى مرحتي أفلت أخرى كبجير إيلان منيستر بلان لمعاتن دكتور فتوما سفام أتنا منيستر أت جوباي بزمل كتب ذهبوا مجلتي أت جوباي حبرا ودمت أفريقيا زحزة دنجاجة أدي سابا بمصداق كم استزاز مفليتن إثيوبيا بزحلفوا عمتات تكبرونا قبرتوت أنحت مرها قبل حملة أثر أبتي زتصدق دنجاجن أفريقيا بموديل النت كسرح بمقبار أفلتو توهب ويلن بس دمان نتأجم لو تخونتات أير أفريقيا مفتح مهاب زكال له من قدم رأي كم استختله بمطرح عبي قدم الداس إثيوبيا نلو تخونتات لو مفتحي 5 خونه مجنزاب كم استخاله قليت أنين إثيوبيا بزعبا لو تخونتات أير ببوليسن بتكبر نزلوا تمكرو بمسكر أبتعود زلوا قدم مرحنات عالم أرأي عيلن كابز حليفو دما إثيوبيا عبيت جوبايتات كتتانا قد كم تخلن أديس أباونا ختما دبلوماسن ما أخل عبيت أهجراوين في تسامتاتنا أفريقيا 5 خونات مفلات كم استخاله أبريهنين قدماي منيستر دكتور أبي أحمد تجوباي بعود نخسانا دانا بمرها قبل حملو أثر كاب إثيوبيا حليفو أبتزوباز تقود أمريت كحوي أب مقبار زبركة وقدة تجوباي فلوتهم ذهبون الإعلان ما زينا أخما بمكتال تركبوا حزر ما بزرزر نابن ريوم قدات كنحلف أنا أشتي أفلاليات نقول بمقداف بحدا اللي بتسرحنا سالسة عدواب قرب أوان قاهد خنقبرو إنا خبلو رئيسا من محدار كل الدبوب إثيوبيا تلهون كبدا قليجهم نبرت خل الدبوب إثيوبيا قد بهداسة مزامو سيبو حقو سوم ما بدبا باي موتا قليجهم يوم دهب ياسين توسخلوهم إثيوبياويان كاب جاف كساب جاف بحدا لبي بمتأسسار هفت حبر زخونة قد بهداسة إثيوبيا بعاوت مزامو سعيبو تولرتي كل الدبوب إثيوبياويان لعلو تحلف تسرح
ሓጎሶም ኣብ ኣደባባይ ወፂኦም ገሊፆም እዮም ኣብቲ መርሃ ግብሪ መልእኽቲ ዘመሓላለፉ ርእሰ ምምሕዳር ክልል ደቡብ ኢትዮጵያ ኣይተ ጥላሁን ከበደ ዝእዋን ኣብ ታሪክና ድርብ ዓወት ዝተዓወትናሉ እዋን እዩ ኢሎም በህብረት መቻላችንን በአንድነት መቻላችንን بحبرت مخالنا بحبار مخالنا تاريخاوي ندق صلاتنا ولا كوا تنكل تحسبوا نحنا جن بناي وشتي حدنت زي نخلو نهجر كم زي الله زخنا حيلي دو كم زي بلنا فتاريخ حزنا ونحيزنا بعوت سلا زازمنا يو قاع دسبلنا دسبلكم نس حزبنا سخونه قدب هداسه بمززامو نملا ኢትዮጵያውያን እንኳ አሐጎሰና ዝበሉ ዋና አማሐዳሪ መምሕዳር ዞባ ወላይታ ረዳት ፕሮፌሰር ሳሙኤል ተሰማ እቲ ግድብ ምልክት ምዕባለ ምዃኑ ገሊጾም የህዳሴው ግድብ የትውልድ ቅብብሎች ስኬት ግድብ ህዳሴ ዓወት ቅብብል ወለዶ ናይ ኢትዮጵያ ውሽጣዊ ዓቕሚ ናይ ምጥቃም ተፈጥሮአዊ ሃፍታ ዘረጋገጸ ኣይትኽእሉን ተባህልናዮ ከም እንኽእል ሰሪሕና ዘርአናሉ ፕሮጀክት እዩ ነበርቲ ተኸባቢ ወገኖም ህዝብ ትኽልል ካብ ጫፍ ክታብ ጫፍ ወፂኡ ሓጎሱ ኣብ ኣደባባይ ምግላጹ ምኽኣሉ መግለጺ ሓድነት ብምዃኑ በዚውን ሓጎሶም ወሰን ከም ዘይብሉ እዮም ዝገለጹ አገራችን የነበረችበት ሁኔታ አለ ያገር ውስጥ ሀገርና ዝነበረትሉ ሁነታት አለ ካብ ወፃን ውሽጥ ዓድን ዝነበሩ ጽዕንቶታት አለው በዚ ኣይተኣገኮልናን بحبار كاب علينا حفته واسينا عديتاتنا مغنتن فتحنا واسين منأسي كاب زلوهم مقيلهم شماغلتات كاب زتوغارلو اقديلهم يوم نازي قدب نافزي بقعمو رجم غزي سنطبقو سنغواغ نوح عوان كنصبيو كنواص كل محبرسب እንዳተሳተፈሉ ዝነበረ ግድብ እዩ ብጣዕሚና ተሐጉስና ከምቲ ዝጀመርናዮ ዛዚምናዮ ለና የደረት ተንቀሳቃሽ ሱቅ ነው መስራው ተንቀሳቃሲ ሹቅ ኣብ ኣፍልበይ ሒዘ ይሰርሕ ሕዚ ግና ትግድብ ብምዝዛሙ ናብዚ ሰልፊ መጽ ሓጎሰይ ክገልጽ መጽ የፍቲ ጥያቄ እዚ ሕቶ ፍትሒ ብሓባር እንትንሰምር ክንምልስ ከመንኽእል ዘርአየ ግድብ እዩ ብጣዕሚ ሓጎስ ተሰሚዕኒ እዩ እንዲ ተገድቦ ይሄ ህዝቡ እንዲ ወጥቶ ከምዚ ተገዲቡ ህዝቡ ወጽዩን ትርኢ ብጣዕሚ ይተሐጉሰ ኩርዓት አፍሪካ ዝኾነ አባይ በመህናጹ በጣም ይደስይልኒ ንመላ ኢትዮጵያውያን እንኳዕ ደስ በለኩም ይብል 14 ዓመት ሁሉ ለብቶ 14 ዓመታት ዝኹሉ ደኺሞም አዴታት ካብ ማዕድነተን ነጋዳይ ኩሉ ሕብረተሰብና ወዋፀ ግድብ አባይ ኣብዚ በጽሕሎ በመምራኡ ድማ ንዓይን ንስራይን ሓጎስ ተሰሚዕና እዩ ባወጣውት ገንዘብ ያየውት ብዘዋጽኽዎ ገንዘብ ዝረኣኽዎ ፍረ ብምዃኑ ንፈጣሪ እግዚአብሔር ይመስገን ይብል ነዚ ንኽዛዘም ንዝሰርሐ ህዝቢ ኢትዮጵያውን እንኳዕ ደስ በለካ ክብል ይፈቱ ምዝዛም ህንጸት ዓቢ ግድብ ህዳሴ ኢትዮጵያ መርኣይ ሓድነት ኢሉውን ኢትዮጵያ ውሽጣዊ ሃፍታ ተጠቂማ ታሪኽ ምስራሕ ከምትኽእል ዘመላኻተ ምዃኑውን ተገሊጹ እዩ مززام عبي قدب هداسة زدهابة دقاف هزباو السلفي أب كل الصومالي كتما جيجا تخايدوم رئيس محدار كل الصومالي مصطفى محمد بتقوان هزباو السلفي بزم حلالفهم الاختي اتقدب كلهم يتبعان بحد الناس ذات حبابران هقراو من رداء زقول بتن زعابي بروجكت يخبلو تزاريبهم أبرهام سا زرزر حيزولهم مززام عبي قدب الداسة زدهابة دقاف هزباو سلفي عب كتما جيجا تساليتوم عبي قدب الداسة إثيوبيا زخون يقول نجر معوات كمن نقل بتكبر زرقاقة زبن تساقاري مهتم مخانو تقاليسوم رسم محدار كل الصومالي مصطفى محمد عبتوان هزباو سلفي عبزم حلالفو ملقتيم تقدب كلهم إثيوبياويان بحد نزد حابرن هقراو مرددا زقول بتن زعابي بروجكت يكبلو تزاريبوم በቅድሚያ ታላቁ የኢትዮጵያ ህዳሴ ግድብ በስኬት ተጠናቆና ተመርቆ ለአገልግሎት በመብቃቱ እንኳን ደስ አላችሁ እንኳን ደስ አለን ለማለት እፈልጋለሁ بمبقعو ኳዕደስ በለኩም ኳዕደስ በለና كلهم كم اتفلتوا أبي قدب هداس أب تاريخ هاجرنا ترأيو بزيفلت خناتات كلهم إثيوبياويان بحد النت زت حبابرن هاجروا مرجع زفترن عوي بروجكتيو عبي قدب هداسة حيلي كان مفلفل بتوساخي أبتزوبا زلنا ترماز النت خمقون أب هاجرنا استجمروا وعزول معتن بالتسقنا نكعوت زلع على عغمي فتر بزبل أب ملأ هاجر بهنكوتا تثبيت زقبر لزنبر بمخانو تمرغو نابقل قالوا تمبقعو نإثيوبياوين عبي ترقوم زلوويو عبي قدب الداسة إثيوبيا حيلي كام مفلفال حليفهم إثيوبيا أبتزوبات زلوات تسمعنت كبزبل كم زخانة بمقلات قعزو بالتقنا نقعوات زقبر يوني لهم توم رسم محدار
እቲ ግድብ ንምህናጽ ወላኳ ካብ ውሽጥን ወጻእን ብዙሓት ፈተናታት ዘጋጠሙ እንትኾነም ብቆራጽነት መሪሕነት ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድን ሓገዝ ህዝብን ተዛዚሙ ናብ ዓወት ብምብቅዑ ዘሐጉስ ምዃኑ ተዛሪቦም ከተጀመረበት ጊዜ ጀምሮ በተለይ የውሃ ሙሌት ከተጀመረ በኋላ በርካታ የውስጥና የውጭ ፈተናዎች ያጋጠሙ ቢሆንም ምምላእ ማይ እቲ ግድብ ካብ ዝጅምረት ሒዙ ብዙሓት ፈተናታት ዘጋጠሙ ዋላ እንትኾኑ ብመሪሕነት ክቡር ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድን ዘይተቋረጸ ሓገዝ መላእ ህዝብታትን ናብ ዓወት ዝበቕዐ ዓብይ ግድብ ህዳሴ ከም ህዝቢ ብሓደ ጠጠው እንትንብል ታሪክ ክንሰርሕ ከም እንኽእል ዘረጋገጽናሉ ዓብይ ልምዓት እዩ ዓብይ ግድብ ህዳሴ ብዘይ ዝኾነ ሓገዝ ዝለቕሕን ወጻኢ ብዓርሰና ዝሃነጽናዮ ግድብ ብምዃኑ ንሓደ ዕላማ እንትንቀራረብ ብተግባር ዘረጋገጸን ኣብ ልዕሊ ህዝቢ ናይ ይከኣል መንፈስ ዝፈጠረን ፕሮጀክት እዩ ኣብ እዋን ምረቓ ዓብይ ግድብ ህዳሴ ኣብ ቀጻሊ ክትግበሩ እዮም ተባሂሎም ካብ መንጎ ዝተሓሰቡ ዓበይቲ ሜጋ ፕሮጀክታት እቶም ዝተወሰኑ ኣብ ክልልና ዝትግበሩ ብምዃኖም ዓብይ ብስራት ሓድሽ ዓመት እዩ ክብሉ እውን ገሊጾም በግድቡ ምርቃት ወቅት በቀጣይ ይተገበራሉ ተብሎ በክቡር ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ይፋ ከተደረጉ ኣብ እዋን ምረቓት ግድብ ኣብ ቀጻሊ ክትግበሩ እዮም ተባሂሎም ብቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዕላዊ ካብ መንጎ ዝተገበሩ ዓበይቲ ሜጋ ፕሮጀክትታት እቶም ዝተወሰኑ ኣብ ክልልና ዝትግበሩ ብምዃኖም ንዘመናት ካብ ልምዓት ርሒቁ ዝነበረ ህዝቢ ክልልና ዓብይ ብስራት ሓድሽ ዓመት ስለ ዝኾነ በዘጋጣሚ ጓዕደስ ብልና ክብል ይፈቱ የአዲስ ዓመት የምስራች ስለሆነ በዚሁ አጋጣሚ እንኳን ደስ አለን ማለት እወዳለሁ በመጨረሻም ኣብ መወዳእታ መላእ ህዝቢ ክልልና እምነኹርናዕ ካብ ዝቐመጠሉ እዋን ትሒዙ ዓብይ ግድብ ህዳሴ ሕብረ ብሔራውነት ዝጎልሃሉ ኢትዮጵያውነት ዝነገሰሉ ፕሮጀክት እዩ ልክዕ ከም ዓወት ዓድዋ ኢትዮጵያውያን ተኣኻኺቦም ዝወፈርሉ ንሓደ ዕላማ ዝተበገስሉን እዩ ሃብታሙ ተክለስላሴ ኣሰናዲእዎሎ ሲኤም ክቐርብ እዩ ኣብ ዓድዋ ኢትዮጵያዊ ኮይኑ ዘይሓበረ በብኣንፈቱ ጸጸር ዘይደርበየ ንጸላእ መውፅእ መእተዊ ዘይስኣነ የለን ኣብ ዓብይ ግድብ ህዳሴ እውን ኢትዮጵያውያን ካብ በብኣንፈቱ ተጻዊዖም ብሓድነት ጠጠው ኢሎም ብጽንዓት ናብ ሎሚ ኣብቂዖም እዮም የሀገር መከላከያ የፖሊስ ሰራዊት ብዙ ኢትዮጵያውያን ምክልኻል ሃገር ሰራዊት ፖሊስ ብዙሓት ኢትዮጵያውያን ብልዑል ብርኪ ምስጋናን ክብሪን ዘውህብ ስራሕ ሰሪሖም እዮም እዚ ካብ መራሕቲ ጀሚሩ በብብርኩ ዘሎ ብገንዘብ ብፍልጠት ብሓሳብ ብጸሎት بدرፊ ብግጥሚ ኣብዚ ኮይኖም ድማ ፀሓይን ሃሩርን ተጻዊሮም ብምስርሖም ንሕድሕድ ግቡእ ምስግና ምሃብ ዘድሊ ይመስለኒ መቐነት ኣደ ዝተፈትሐ ካብ ህፃናት ተምሃሮ ክሳብ ሰብ ሃፍቲ ካብ ሰራሕተኛ መንግስቲ ክሳብ ዲያስፖራ ኩሉ ብሕብረት ጠጠው ዝበለሉን ዓብይ ጀግነት ፈጸመሉን ግድብ ህዳሴ ኣብቲ እዋን ንዓድዋ ካብ ጫፍ ክሳብ ጫፍ ዝተኣኻኸብሉ ኢትዮጵያውያን ኣነ ዘይኮነስ ንሕና ኢሎም ኢትዮጵያ በመቅዳሚው ሁሉም ያለበት ነው እኔ አሁን ከወላይታ ነው የመጣሁት ኩሉ ዘለዎ እዩ ኣነ ካብ ወላይታ የመጽ ወላይታ ተወሊደ ዓቤ ካልኦት መሓዙተይውን ካብ አምሓራ ጎጃም ወሎ ካብ ትግራይ ካብ ኩሉ ቦታ ዝመጹ ኣለዉ ስለዚ አባይ ብሔር ብሔረሰባት እዮም ባል ይካልዩ ከሁሉም የኢትዮጵያ ክፍል ነው የመጣ ነው ካብ ኩሉ ክፋል ኢትዮጵያና መጺና እዚ ሓደ መርአያዩ ኣብዚ ትሪኦ ነገር ኩሉ ዘሕጉስ እዩ ኩሉ ሰብ ዕላማ ሒዙ ይመጽኡ ከም ሃገር ኢሉውን ከም ውልቀ ሰብ ብዙሓት ሓላፍነታት እናተዋጻእና ኢና አሁን ግድብ እዚ ግድብ ዝጀመረ 2003 እዩ ንሕና ድማ 2009 ኢና ናብ ዝመጽና ክሳብ ሕዚ ድማ እናሰርሕና ኢና ታናሽ ኢትዮጵያ ነው ማለት በጣም ሁሉም ብሔር ብሔረሰቦች የሌለው ሰው የለም ንእሽተይ ኢትዮጵያ ያ ኣብዚ ዘላ ኩሉ ብሔር ብሔረሰብ ኣብዚ ኣለው ኩሉ ሰራሕተኛ ካብ በብኣንፈቱ ዝመጽ እዩ ስለዚ ኩሉ ኣሰሩ ኣንቢሩ እዩ ሁሉም ብሔረሰብ ጠቅላላ ኩሉ ብሔር ብሔረሰብ ኣብ ኢትዮጵያ ዘሎ ምባል ይካልዩ ተሳቲፉ እዩ ኩሉ ናይ ዓርሱ ግደ ተዋጽኡ እዩ ዓብይ ግድብ ህዳሴ ነብሲ ኢትዮጵያን ካብ ዘለዎ ጸዋዕዩ ነዚ ዓብይ ሃገራዊ ፕሮጀክት ኩሉ ነገር እንተተዋሃቡን ኣይበዝሖን ዝበሉ ኣባላት ማሕበረሰብ ዲያስፖራ ዘለዎም እንተበርክቱ ከይተጸባጸቡ እዩ ብዙ ነው የሚገዛው አንዳንዱ በቃ ብዙሕ እዩ ተዓዲጉ ሓድሓዲኡ ክፍለጠሉ ዘይደሊ ቅብሊት ዘይደሊ ኣሎ እዚ ካብ ሓጎስ ዝተበገሰ እዩ ንምንታይ ዝወፀ ዘይወፅእ ብምባል እዩ I think አንድ የሚያደርገን ነገር ከም ዝመስለኒ ሓደ ዝገብረና ነገር ዝተሰርሑ ስራሕቲ ብሓድነት ብምዃኖም እዩ እዚ ብሓድነት ዝተዛዘመ ፕሮጀክት ናብ ሓደ ዘምፀና እዩ ለየ ዝኣምን ሓሳቡ ካብ ጃንሆይ ጀሚሩ ዝዛዝሞ ወለዶ ክመጽእ እዩ ብዝብል ስለዚ እዚ ወለዶ ተፈጢሩ እዩ
هداسة بمنفس عدوى بون عوت ولدو أكيبو من سعرار إثيوبيا زغلصة ناي حبر بهراو أبركتو عبي ملكت يوم كتمانا زي ترف قدنا برا مخانو بمجنزاب كتما ديس هبا تسلط زلا سرحة المعات سودس مخانو أما خار منيستر مبرا أفريقيا قدما منيستر أيتا جيتا تشوردا تزاريبام عبا متحف يمدمر منجست مهوران هانا زريتو أمهي باميم مرها سلام مرسا توسق حيزولو باخا كخون زي تبهجو أبغالوت كخون أي تفكد ورقوا حقا حلمنا خوينو يتكبر بزي قدس قبول النتوقنا رقوتيو خبر قدم منستر أبي حمد أمدرخ من رقا مصحفهم ودسب كاب زمحزو من نقرات تي عروج خبر ركابوتو منقست النت أب مزلق علم كله مقبر مخالو يبر زي منقست النت إلا نتصوحو وقري كيف تسم زي سرعو تكبر حسابيو بزها قوانقوا بزها حبري بزها أمنت أب اتنقد علم زوم رزنت مجلسات حزب علم حصور كي يخونو ليبراليزم ماركسيزم قالوتن زبلو مصوعيتات توهيوهم ناي هاجر قطبان بوليتيكان كاب صقع قل قفال عالم تبغيسو ناب خالي صقع اقنيهم يمحدرو يزورو اب كل زي بركفلطت قطبان او اقرا بهالي قمت وشت بزيئتو اغباب نتغبرا يواددومو هاجرنا كم زلاتلا صنيحه قدماي منستر ابي ناب سلطان مسمصو زفلم مدمر زبل مصحف الاو مغباروم بمسرتاونت نزو هاغواف مملا شخالو زغبريو مدمر يمدمر تولد يمدمر منجد يمدمر منجستيلو رابعي زخون زلو مصحف خبر قدامي منستر ابي بمهوران بسبب سلطان بستفلالو سبات حساب يوهبلو يزلو مهور يونيفرسيتي أديس أبابا دكتور دانياتشو أسفا فلاسفة يوم بزها حساب بزها تمتا زتما عراري خونتات ويكا بينا كم زهبن بزها رديت أب مئنقاد اتمسحف توداس مخانو يبرهو عند عينت يتركت مونوبولي أينور ጥርኑፍ ዋሕዚ ዛንታ ኣይሃሉ ገለ ወሳኒ ሕቶ ኣሎ ገለ ትኽክለኛ መልሲ ኣሎ ኢልና ኣይንጓዓዝን ብዝሃ ዛንታ ኣገዳሲ እዩ ሓቂ እንብሎ ብዝተፈላለየ መንፅር ክንሪኦ ይግባእ ናተይ መጽሓፍ ከየስ ክውፍት እዩ መሰረት እቲ መጽሓፍ ሃይማኖት ሳይንስ ወይ ከዓ ሞራል ይኾነን ምኽንያታውነት እዩ ኣነ ኣቕሪበ እየ ንስኻትኩም እውን ምኽንያት ሒዝኩም ፈትሽዎ እዩ ዝብል ዝሓለፉ ፍጻመታት ንምዝንታውን ኩነታት ንምብራህ እቲ መጽሐፍ ዝኸደሉ ኣግባብ ክንደ ኣፍ ሰባት ንነገራት ብምስትብሃል ከም ዝኾነ ዝሕብሩ ቶም ካልእ ምሁር ዘርዮን ተሾመ ካብ ፍረጃ ሓራ ዝኾነ ጽሑፋዊ ኸይዲ ምዃኑ የዘንቱ ባለፉት ነገሮች ላይም ብይን ሲሰጥ እንኳን ኣብ ዝሓለፉ ፍጻመታት እኳ ርእቶ ትህም ተሎ ኣበ ጫማ ካልኦት ውሽጢ ብምእታው እዩ ሓሳቡ ዝስንዝር ካብ ምፍራጅ ሓራ እዩ ኣይብይንን ብዝተኻለ መጠን ልግሲ ምስትውዓል ክሓቁፍ ተጽዒሩሉ እዩ ኢትዮጵያ ኣብ ዝተፈላልዩ ሸነኽ ሓቢሮም ክሰርሑ ትደልዮም ደቃ ብሓሳብ ምርድዳእ ሓርቢትዎም ሰፋሕቲ ጸገማት እንዳኣንገድና መጺና ኢና ብውዕል ስምምዕነት ፕሪቶርያ ኣንጻራዊ ሰላም ዝረኸበት ሃገር እትብህጎም ሰፋሕቲ ጠለባት ብዕቁቦም ተጸናቢርኻ ምስራሕ ዝከኣለሉ ኩነት ግን እንዳፈጠረት ትርከብ ብማዕረግ ሚኒስተር ኣማኻሪ ዛዕባታት ቀርኒ ኣፍሪካ ክቡር ጌታቸው ረዳ መጽሓፍ የመደመር መንግስት ዝረበቡና ምቁጻያት ታሪክ ክጠጉ ብምግባር ሓበራዊ እማተ ክህልወና እድል ዝፈጥር ጽሑፋዊ ምውዳድ ክብሉ ይገልጽዎ ዋናው ትኩረታችን አስተሳሰብ ላይ መሆን አለበት ብሎ ስለሚጀምር ቀንዲ ጠመተና አተሐሳስባና ክኸውን ይግባእ ኢሉ ስለዝጅምር ኣብ ላዕላይ መዋቅርና ምፍታሽ ክንክእል ኣለና ኢሉ ስለዝጅምር ደለና አይደለና ብዝርዝር ጉዳያት ተረዳዳእና ኣይተረዳዳእና ሃገራዊ ማዕቀፍ ኮይኑ ክረብሕ ዘኽእል መሰረታዊ ቁም ነገር ኣማሊ እዩ ዝብል እምነት ኣለኒ ደጊሞም ምስፋሕፋሕ ከተማ ዝተማዕራረየ ቅዲ ናብራ ክህሉ ከም ዘመቻችውን እዚ ዘይተርፍ ሓቂ ዓለም ምዃኑ ዝሕብሩ ኣይተጌታቸው ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ምዕባለ ኣብ ካልኦት ከተማታት ሃገርና ክሰፍሕ ጸቕጢ ክንፈጥረልና በማል ኣብ ዘተሓሳሰብሉ መድረኽ መጽሓፍ የመደመር መንግስት ምስፋሕፋሕ ከተማነት ዘይተርፍ ምዃኑ ብምርዳእ ምድላዋት ምግባር ኣገዳሲ ምዃኑ ሓቢሩ ንከተማ አዲስ አበባ ከም ኣብነት ናይ ምቕራቡ ሓቃውነት ይረጋግጹ ከተሞች መዘመናቸው ከተማታት ምዝማኖም ከተመታይነት ምዕብላሉ ግድን እዩ ዘይተርፍ ነገር እዩ ተፈጥራዊ እዩ ዘይተርፍ እንተኾይኑ ምድላው ጌርናም ተሊምና ክንቅበሎ ይግባእ እዩ ዝብል እቲ መጽሓፍ ብመንጽር እዚ አዲስ አበባ ከም መርኣያ ተገይሩ ዝተገለጸ ሓሳብ ትኽክለኛ ጥራሕ እንተይኮነስ ብናተይ እምነት ኣብ አዲስ አበባ ዝረኣዩ ምዕባለታት ዘይምኽባር ክበረታትዑ ዘይምምዓድ ምድንጻው እዩ ዝብል እምነት የትሕዘኒ ኮሪደር ልምዓት ከተማታት ልምዓት ቀልቀል ሩባታት ካብ ጽባቐ ብዝዘለለ ውሕስ ርካቦት ማይ ጥዕና ፍልፍል ሓይሊ እማተ ውሽጢ ዘእተወ ምድለዋት ኢትዮጵያ እዮም ኣብ ሓደ መድረኽ ክቡር ቀዳማይ ሚኒስተር አብይ ምናልባት ቀዳማይ ሚኒስተር ተዘይኾን ዘን መጽሓፍቲ
عداق مركب نون يترتر إذا مصحف ملو بملو أتاويو نسناي تقباريو موالو زير السعيو زينو تايم أمريكا أب بيت مخرطة حطوطة أو موبايل تخصي غازا نشاد شايك زي ودك جيراتهم اتوسان حساب 14 أبالات كوانتا تدقى أمريكا نبيناهم زي تقبلوا أفلتام نهاماس اتبيت مخري أيكوننن كامون إسرائيل مسل مكل خال اللوازبليو أمريكا تخصة أو موبايل نزي مقبال بمخنيات النت زغربتهم نخلهم وجنات بزما أخلا ملكعو هتوص زلاقن قدم خونات زي بلون أو موبايل تخصي جبر بزبلينيرو بعد 15 بيت مخرطة تازة تزاتيم هاماس قبل على إسرائيل بزخفتهم متقعد سيعبو حدش حنكلتا 200 سباتي وتم تسأنو تيل أبيب أب غازا كوينات دار مخفاتا دمام سوسان حموشتن شحن حدا 240 حدا سبات كومت خويلهم يوم كم سبساب الجزيرة ما زينا قدم مززامو قند نطبطات زينا عبي قدب هداسة كلهم يتابعون بحد نزت حبابرن هاجروا من رداء زقول بتن زعابي بروجكت يخبلو رئيس محدار كل الصومالي مصطفى محمد تزاربو نيسر كتمان مسارة المعاتنا بكل العفار كتمان لوجيا سنرا نزكايد عصراي فرام كتماتات إثيوبيا سرحة مدلاوي وجن اللويلو كاب وصاي أمريكا أب بيت مخرطة حطوط أو موبايل تخص غازا نشار شايوان ورك كيراتو على تمام زينا سخطاتكم مونيرون سلامكتالكم يمسكن نازريت بريم عدينا نمرحو حبيركم صانيحه مسز ترفو مدلوات اي تي في تغرنا سناي مكتالكم لكم تمني بروح مشات